السلام علیکم، دیوان دعائیں کہ سلامت باتے۔ دوستاں چہ ساری ما کلیں دیوان ءِ منت واراں او آہانی دل ءِ جہلانکی گوں منت واراں کہ ادا آتکگاں، نوں بلوچ سرپداں۔ او ڈاکٹر ماہرنگ ءَ منا گوشتگ کہ بیا مئے دیوان بیگیں۔ چنے یک مستریں لیڈری ءِ مستری چی، یک لیڈری ءِ مستریں شری چی کہ آ وتی کسترین ءَ ساری ءَ کن، اوستیں وت رندا ءَ بی۔ او نزوریں لیڈرانی نشانی ہمیشہ عمر وت ساری آیاں، وت فیصلہ کنانا، پدا استیں وتی کستران سوج دیان کہ مارا اے کار کنگی اوں۔ نی پمشکاں بلے ڈاکٹر ماہرنگ گوں وتی گروپ ءَ دنیگتیں وقت ءَ اے وڑ نہ، چوناہا دنیا ءَ ہچ چیز حتمی نہ بیت، کت کن کہ باندا آئی رویہ ہم بدل بہ باں۔ بلے دنیگت ساری ءَ وتی کسترین ءَ توار جاں کہ بیا شما ساری ءَ بہ، من شمئے رندایاں۔ اے آئی مہروانی، اے آئی انسان دوستی، اے آئی توکل ایں، اے آئی حوصلہ ایں کہ آ ادا سر بیتا۔ آئی ءَ اللہ ادا سر کتا، آئی ءَ وتی جہد و حوصلہ گون گون۔ پمشکا یک شاعری بستر چی ہر کس چنائے وتی دائرہ ءِ تہا بہ بی شر نا۔ سیاست دگہ چیزے، مذہب دگہ چیزے، دگہ سائنس و دگہ ٹیکنالوجی دگہ چیزاں و شاعری دگہ چیزے۔ نوں ما کہ دراصل ان پڑھ و بے تعلیمی مردمے آں، منی توکا چشیں ہاسیں سنچے و بودے نیستیں۔ انی من بگوشاں کہ من سیاست و کناں، من یا کہ مذہبی اسکالرے ہوں باں یا کہ پلان کارے کناں، پلان کارے کناں، گڑا اے منی وتی جند گار بیگیں۔ پمشکا اے دیوان سرجمیں کہ اتکا نشتہ بانک ماہرنگ ءِ وتی مہروانی کہ انچو دیوان ءَ اڑداں تو آئی ءِ شرپ ءَ اللہ انگت دیمتر ءَ برزتر بکن۔ من دیوان دیم ءَ بس وتی دو شعر واناں، پرچا کہ پہ ہبر ءَ انچیں ادا مردماں گپ کتا کہ چوشیں گپ نے کہ من ہبر بکناں، من چوشیں ہبر کنگی مردے اوں نیاں۔ نوں پمشکا من دو شعر یا کہ شعر دیوان دیم ءَ واناں، شاعر ءِ کار شعر وانگ و وتی قوم ءَ وتی راج ءَ تسلی دئیگ ایں۔ یک شعرے چو منی کوہنیں کتابی شعرے، بلے مروچی منی اے دیوان ءَ گوں گوشتاں دپ کپگ ءَ، من ہمے شعر ءَ واناں۔ چہ دیم تامور مجیں ساپ نبی بولان ءَ۔ دیم تامور مجیں ساپ نبی بولان ءَ، نود شنزنت و سرا آپ نبی بولان ءَ۔ رتگیں ہون منی ماپ ترا صد رندا۔ رتگیں ہون منی ماپ ترا صد رندا، پروشتگیں سنگے ترا ماپ نبی بولان ءَ۔ پدا، پدا۔ رتگیں ہون منی ماپ ترا صد رندا، پروشتگیں سنگے ترا ماپ نبی بولان ءَ۔ چنچو آکانی منی ڈیہ ءِ شہیدیں سالونک۔ چنچو آکانی منی ڈیہ ءِ شہیدیں سالونک، انگ کلمانٹیں سرا گواپ نبی بولان ءَ۔ گرمیں امباز ءَ منا زور وتا ساکم کن۔ گرمیں امباز ءَ منا زور وتا ساکم کن۔ پر تئی امبازاں بدن باپ نبی بولان ءَ۔ تو ستر داں کہ وتا ساٹ زدا مئے کائے۔ ساٹگ ءَ منا پہریز۔ تو ستر داں کہ وتا ساٹ زدا مئے کائے، گوں تو ہر روچ نوں کشا سراپ نبی بولان ءَ۔ زیملاں ضعیف مکن مار مریپیں سازاں۔ زیملاں ضعیف مکن مار مریپیں سازاں، پرسی دیوانے سرا چاپ نبی بولان ءَ۔ واہ، واہ۔ بیر ڈولی منی گون انت داں 200 سالیگیں۔ بیر ڈولی منی گون انت داں 200 سالیگیں۔ انچیں کارے کہ پہ اشتاپ نبی بولان ءَ۔ منت واراں دیوان ءِ، ما وہدا زوال نہ کناں کہ وہد کم انت تو مئے وڑینانی ہبر۔ دگہ یکے بگوش، تو پرچا انچوش ئے؟ زندگی باریں پدا اے موہ داں مارا نداں ڈولی۔ بس ہما دل ءِ واہش ہمشیں کہ ترا اش بکنیں۔ دگہ یک شعر ایر گڑا گوشاں۔ چہ بکن انچیں کارے کہ چو بہ نہ بیتا۔ بکن انچیں کارے کہ چو بہ نہ بیتا، مروچی بچارے کہ چو بہ نہ بیتا۔ آ ماہا من گنداں منا دوست بی سک۔ آ ماہا من گنداں منا دوست بی سک، برو پم بیارے کہ چو بہ نہ بیتا۔ مئے راجار زہرشانیا باز دیریں۔ مئے راجار زہرشانیا باز دیریں، بلے نوں مدارے کہ چو بہ نہ بیتا۔ تو آپا روئے چمگا ما ہم کائیں۔ تو آپا روئے چمگا ما ہم کائیں، اے انچیں لوارے کہ چو بہ نہ بیتا۔ بگواریت ہورے بشودیت ہوناں۔ بگواریت ہورے بشودیت ہوناں، بہ بیت یک بہارے کہ چو بہ نہ بوتا۔ آ کپتگ ہما جاگہا گریوگائیں۔ کپتا ہما جاگہ گریوگائیں، بیا دستے سمارے کہ چو بہ نہ بیتا۔ من ڈولی چشیں حالتاں بہ نہ دیستا۔ من ڈولی چشیں حالتاں بہ نہ دیستا۔ وتا دور دارے کہ چو بہ نہ بیتا۔ منت وار راج وجہ۔